ማለት እዩ እግዚአብሔር ተመስገን ይሁን ክብርን ጎይታ ይሁን ጊዜን ምጥቃም كمكوري الموست تي شديد إسرائيل لحد إسرائيل دقيقة يسبح الجهم قيتاي بارخ استخلاتنا كابزل لنا يحافلنا حتى سلك على جزء أبي رمبيونا وانجيل لوقاس نعرف إسرائيل 4 كف ده حدا جميرنا خلينا نبمو توسنا قالات كنا نبل وانجيل لوقاس معرف إسرائيل 4 كف ده حدا بتقدميت معلت سومون تي زدالو أو شتحيزن كالأتون مساتاتن عنجهن نبت مقابر وصع يتم نخاع كابت مقابر تقلبيتو رخواء أو آتين كعا سجا قويتانا يسوع أي رخوان كون دما بزعوازي كجرة ما كلوا إنه برق زبل كداونتي اتخذنو كلت سواي أو كلمين دوبلو فريهن جت أن مدري مس أدنى نخاع نساتهم نمنتاك نتهياو أما أخل موتات تدليو اللخن نسو تنسيو أبزي يلون نتي أو قليلا كله ودسب أو إذا حتى هو هاو كسكالن بسال سيت معالتيك تنسئن بجد إلو زنجركن ذكروا بلون نتي زرواخع ذكروا كابت مقابر تمريسن دما إذا كله نتوم 10 حدا نتوم كالوت كله من نجرام إتن إزدي نهاريات زنجروا زنجرا دما مريم بعلت مجدلان يوحنان مريم أديا يكون مساتهم كالوت أنستن إيان إذا زربازي أو كلمة كم إشنت مسلو ترى مو أي آمنوا ونن بيترس جنا تنسيو نبت مقابر قوية دينن انت بلخعة إتي مجنز تراي تنوير رأيه بيتي زخانة بلبو ناتجرمون نبيتو تمرسا يبلنا كبرنا እግዚአብሔር ይሁን ያው ዝኽፍ ለዚ አማቴዎስ አማርቆስ ምዕራፍ 16 ውን አማቴዎስ ምዕራፍ 28 ውን አብ ሰለስቲ ወንጌላት ኢና ንረኸፍቶም መጨረሻ ምዕራፋት አብ ሰለስቲ ወንጌላት እዩ ዝርከብ ክብርን እግዚአብሔር ይሁን ሎሚ ናይ ኢየሱስ ክርስቶስ ትንሳኤን ረብሓታቱን ዝብል ኢና ንካፈል እስቲ በተዘንበው ቃል እንዳጸለና ጸኒሕና እና ግን ድማ እግዚአብሔር ክምህረና كلاتنا إدنا أولبنا غيرنا قويتا حنت قال تزاربني لكم تصلينوا عليهم زيابيرو حنت قالنا أولبي تزاربني بلو كبرين قويتا يقول زيابير تزارب أملاخي زيابير تمسجن يقول هاليلويا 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 زيابير أملاخنا قويتانا بمدحاننا بيسوع كريستوس سم نمسجنا كلنا قدوس زيابير أملاخ بقويتا بيسوع كريستوس نسخة هياو سلزوجنكا هياو نجر كعسلة تجبر بقويتا بيسوع كريستوس تمسجه وإግዚአብሔር كم تقالكا كم تزمت لنا من اختي እግዚአብሔር قدا قدرتنا غلا كله سلزمل قدولتاتنا كله سلزمل نسخة أبزل خايو ملأت سلزلو እግዚአብሔር ቅዱስ አምላክ ነመስግነካ ለና ንስኻ መላእክና ስለዝኾንካ ንስኻ ሰላምና ስለዝኾንካ ንስኻ ህይወትና ስለዝኾንካ ንስኻ መንበሪና ስለዝኾንካ ንስኻ ንዓና ኩሉ ብኩሉ ስለዝኾንካ ነመስግነካ ለና ጌታዬን አምላኬን ቅዱስ ዝኾነ ቃልካ ትዛረበና ድማ ንጽሊ አለና እግዚአብሔር ያው አምላክ ክርስቶስ ኢየሱስ ስም ቃልካ በመንፈስ ቅዱስ መሃረና ርእስና ንዓኻ ንበካ በጌታ በኢየሱስ ስም አሜን እግዚአብሔር ይባርኩም ጌታ ይባርኩም ሞ ስለ ሎሚ ትንሳኤ ስለ ዝኾነ ጥራሕ ዘይኮና ናይ ጌታና ናይ መድሓንና ናይ ኢየሱስ ክርስቶስ ብዛዕባ ትንሳኤ ንዛሮስ ትንሳኤ ኣብ ህይወትና ኣብ እምነትና ብጣዕሚ ወሳንን መሰረታዊ ነገር ስለ ዝኾነ ስለ ትንሳኤ ክስበኽ ናይ ግድን እዩ ማለት እዩ ክብርን እግዚአብሔር ይሁን እግዚአብሔር ተመስገን ይሁን አሜን ስለዚህ ሎሚ ትንሳኤን ረብሓታቱን ዝብል ኢና ንርኢ ማለት እዩ
ናይ ጎይታናን ናይ መድሓናን ናይ ኢየሱስ ክርስቶስ ትንሳኤ ከምቲ ኻሊእ ትንሳኤ ኣይኮነን ከምቲ ኻሊእ ትንሳኤ ኣይኮነን ለምሳሌ በዓል አልዓዛር ካብ ሞት ተስዮም እዮም ሓቂን አልዓዛር ካብ ሞት ታኾይኑ ተስዩ ናይ አልዓዛር ካብ ሞት ምትሳእ ግን ተመሊስካ ታይ ምዃን እዩ ሙማት እዩ ሓቂ ካልኦት ብዙሓት ኣብ መጽሓፍ ቅዱስ ካብ ሞት ተስኡ ሰባት ንረክብ ንኸውን ኩሎም ግን ተመሊሶም ታይ ኮይኖም እዮም ደቂሶም እዮም ወይ ከዓ ሞይቶም እዮም ማለት እዩ ናይ ኢየሱስ ክርስቶስ ትንሳኤ ግን ክብርና አምላኽ ይኹን እግዚአብሔር ተመስገን ይኹን ክብርን እግዚአብሔር ይኹን ናይ ትንሳኤ ናይ ዘለዓለም ትንሳኤ እዩ እግዚአብሔር ተመስገን ይኹን ናይ በኹራት ኩሉ ከዓ ታዩ ማለት እዩ ዝተሰአ ህያው እዩ ማለት እዩ እግዚአብሔር በኹርና እዩ ገና ኩላትና ቶም ደቂሶም ዘለው ሓቀዶ ገና ንድቅስውን ሓቀ ከይደቀስናውን እኒ ለውሶ ናይ ትንሳኤ አካል ናቱ በኹር እዩ ማለት እዩ ክብርን እግዚአብሔር ይኹን ስለዚ ናይ ኢየሱስ ክርስቶስ ትንሳኤ ዝተፈለየ እዩ ማለት ዝተፈለየ እግዚአብሔር ተመስገን ይኹን እዚ ድማ ሓቂ እዩ ብብዙሕ ተረጋጊጽ እዩ ኣብ መጽሓፍ ቅዱስ ለምሳሌ ናይ መጽሓፍ ቅዱስ ሓቀኛ ምዃኑ ክንመሃር ከለና እንታይ ዝብል ኢንተርናልና ኤክስተርናል ኤቪደንስ ይባሃል ኣሎ ሓቂ መጽሐፍ ቅዱስ ክንደይ ናይ ሓቀኛ ምዃኑ ብውሽጢ ብባዕሉን ብደገን ይረጋገጽ ማለት እዩ ናይ ኢየሱስ ክርስቶስ ትንሳኤውን ከምኡ እዩ ማለት እዩ እግዚአብሔር ተመስገን ይኹን ብውሽጢ ተረጋጊጽ እዩ ብውሽጢ ታኾይኑ ተረጋጊጽ እዩ እግዚአብሔር ተመስገን ይኹን እዘን ቅዱሳት አንስቲ ኣብዚ ተጻሒፈን ዘለዋ ክልተ ማርያም ሓንቲ ዮሐና ሰለስተ ደቂ ኣንስትዮ ኣለዋ ሽመን ተጠቂሱ ዘሎ ንሳተን ኢየሱስ ክርስቶስ ከም ተቀበረ ርግጸኛታት እየን ገሊኣተን ኣብቲ መስቀል ነይረን እየን ስለዚ ከም ዝሞተ ከም ተቀብረ ኣበይ ከም ተቀብረውን ኣጠቢቀን ዝፈልጣን ማለት ቀጥለን ናፍታ መቃብር እየን ከይደ ኣለሁም ለምሳሌ ከም ዝሞተ ከም ተቀብረ ኣበይ ከም ተቀብረ ኣያነይቲ መቃብር ናይ ኢየሱስ ምዃናውን እንታይ ገብረን ይፈልጣየን ማለት እዩ ስለዚ ቀጥለን ናበይ ከይደን ናብኣ ከይደን ባይዘይ ናይ ኢየሱስ ክርስቶስ ትንሳኤ ብጣዕሚ ዝገርመኩም ዝተፈራረቀ ስምዒት ዝተፈጠረሉ ትንሳኤ እዩ ማለት እዩ ዝገርም ነገር እዩ ኣብኡ ፍርሃት ምድናቅ ብጣዕሚ ዝገራርም ነገር ንእግዚአብሔር ክብሪ መሃብ ዝተፈላለዩ ስምዒታት ዝተገለጸሉ ትንሳኤ ናይ ኢየሱስ ክርስቶስ ትንሳኤ ክብሪ ንጎይታ ይሁን እግዚአብሔር ተመስገን ይሁን ስለዚህ ዘነዶታት እዚኣተን ናፍቲ ኢየሱስ ክርስቶስ ዝተቀበረሉ መቃብር አንጊሄን ገስጊሰን ከይደን ታ መቃብር ፈለን ይፈልጣን ብጣዕሚ ዝገርመኩም ታ መቃብር ፈለን ምፍላጠን ጥራሕ ዘይኾነስ እቲ ኣብ ልዕልዩ ተቐሚጡ ዘሎ እምኒ ክንደይናይ ዓብይ ምዃኑ እውን ይፈልጣን ስለዚ ጭንቀት ነይርወን ሒዘንኦ ዝኸዳ ዘለዋ ሽቶ ኣብቲ መቃብር ዝፈስስ እዩ እቲ እምነ ልዕልካ ኣብቲ ረይስኡ ወይ ከዓ ኣብቲ ስጉኡ ኣብኡ ዝፈስስ እዩ ግን ድማ ክንዲ ገለ ዝኸውን እምኒ ተፃዒንዎ ዘሎ ኣጠቢቕነን ዝፈልጣ ይኽእለኩም ኢለ ክንዲ ገለ ዝኸውን መን እዩ እዚ እምኒ እዚ እዚ ማርቆስ ወንጌል ንርኢ ኮይና ባይዞይ ከምቲ ዝበልኩም ዞም ሲሚላር መጽሐፍቲ ወይ ከዓ ዝመሳሰሉ መጽሐፍቲ እዮም ዝበሃሉ ማቴዎስ ማርቆስ ሉቃስ ናይ ዮሐንስ ወንጌል ዝተፈለየ ካብኣቶም ስለዚ እዚኣቶም እቲ ጽሑፋቶም ዝተፈላለዩ ናሬሽን ኣለዎ እምበር መልእኽቲ ሓደ እዩ ማለት እዩ እና እቲ ናይ መጨረሻ ምዕራፎም ናይ ሰለስቲኦም መጽሐፍቲ ወንጌላውያን ጸሐፍቲ ናይ ሰለስቲኦም ናይ መጨረሻ ምዕራፉን ብዛዕባ ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ትንሳኤ እዩ ተዘጊዩ ዝርከብ ማለት እዩ ስለዚ ኣብቲ ማርቆስ ወንጌል ኣብዚ ከም ዝኸዳ ጥራሕ ይዛረብ ኣብቲ ማርቆስ እንታይ ዝብል እዚ እምኒ መን እዩ ከልዕለልና ጥያቄ ኣለዎን መን እዩ ከልዕለልና ክብርና አምላኽ ይሁን ኣብ ትንሳኤ እግዚአብሔር ተመስገን ይሁን ከቢድ ነገር የለን ኣብ ትንሳኤ ታይ የለን ከቢድ ነገር የለን ናይ ትንሳኤ መንፈስ ክብርና አምላኽ ይሁን ከቢድ ነገር ሁሉ ዘንከባልል እዩ አሜን ዶ ናይ ትንሳኤ መንፈስ ሓቀይታ ይብል ናይ እግዚአብሔር ቃል እቲ ንክርስቶስ ኢየሱስ ካብ ሙታን ዝተነሳ መንፈስ ሓቀይ
بوغن ملا بوغ خبز خامنا خب استفلالي شكراتنا خمنلا علينا እግዚአብሔር ቃል ዝዛረም ማለት እግዚአብሔር ተመስገን ይሁን ስለዚህ ተከዳ እምነተን ከባሊል ሃሌሉያ ጥያቄ እንታ ኮይኑ ተመልሱ ናብ ትንሳኤ ጥራሕ ገስግስን በር ጥያቄ የለን አሜን አሜን ዶ ጥራሕ ትኩረትካ ናብ ክርስቶስ ግበር ምበር እግዚአብሔር ተመስገን ይሁን ዝኸብደካ ዘበለ ሁሉ ተንከባሊል ያካትረሆ ተንከባሊል ረህ ይሆነው ተላዓል ረህ ይሆነው እግዚአብሔር ተመስገን ይሁን ክብርና አምላክ ይሁን አሜን ዝኸበደኩም ነገር ዝኸበደና ነገር አብይወትና አምኑረና አምድርና እግዚአብሔር በጎይታ በኢየሱስ ክርስቶስ ስም ይልዕሎ አሜን ዶ ናብ ዝርዝር ከአቱኹም ዝንዳበልኹ መልእክተይ ከሕልፍየ ምስ ግዜ አንጻር ማለት እግዚአብሔር ተመስገን ይሁን ስለዚህ ሕዋቴ ንሳተን ናፍቲ መቃብር ከዳኸለዋ ጥራሕቲ እምነ ይኮነን ተላዓሉ ክርስቶስ ወንተንሲዩ ክብርን ጎይታ ይሁን ትምን ጥራሕ አይኮነን ንሳተን አይሐሰወን ኢየሱስ ክርስቶስ ተንሲዩ ክረኹ አይናይለን በፍጹም አይሐሰባን አይኮነን ዶ ትዝሞተ ኢየሱስ ክትስሲ እትምኑውን ይልዓል ይለን አይሐሰባን ሃሌሉያ ክብርን አምላክ ይሁን እምነ ጥራሕ ዘይኾነስ መቃብር ባዶ ኮይኑ ረኽቦ ነው የለን ኢየሱስ የለን ዝገርመኩም ነገር አው መላእክት ይረኽበን አው ናይ ብስራት ዘበስሩ ሃሌሉያ ክብርና አምላክ ይሁን ኢየሱስ ባይዘወይ በጣም ዝገርመኩም ኩለር ከሎ ናይ መጀመሪያ መበሰርት መንየሮም አላህም ደም ሳይ መንየሮም መላእክት ነሮም حقي نتوم قاصت نجارو ملائكة نيرم أبزخع ناي مجمرة ناي كريستوس يسوع ناي تسعى بسرات ما بسرت من نيرم ملائكة نيرم نزين كدوسات عنستي زبسرون من نيرم ملائكة نيرم كبرنا أملاك يخون جابر سمسكين يخون آمين أب تنسعى منفس سبت راح يكون نزلهم آمين أو ناي تنسعى عقل قلت سبت راح يكون نزلهم أو ناي وانجيل أو ناي كريستوس عقل قلت سبت راح يكون نزلهم بروخات ملائكة الله آمين دو سنك جابر كبرنا هذا هاليلويا بينتنا يخوننا نزعوي أيو زحزنا بينتنا يخوننا ذكورنا جابر من قصة قداي زحزنا كبرنا أملاك يخون كبرنا أملاك يخون ملائكة الله جابر سمسجن يخون نتهياو نمنتاي أما آخر موتات تدولي اللهن نسو تسيو كبرنا أملاك يخون نسو هياويو قالوا بذكرى انتاي دي زبالكن جابر سمسجن يخون كريستوس من تحت عتنياتات حسارة مكرا خمس قبل بحاتي عتنياتات إيد كمز موت أما برسال ساي معلتي كمز دس أي تزاربن ديو تزاريو بارين كبرنا أملاك يخون ذكرا هاليلويا كبرنا أملاك يخون بروخات قويتا خم قالي أبيوتنا أمترنا أكل عزنا زخون كم نايك جابر قالي جابر سمسجن يخون آمين آمين دو مكرا كل خاء مسكال كعتن سألوي مكرا كل خاء حجوس اللوي مكرا كل خاء بركة اللوي خبرني جابر يخون جابر سمسجن يخون كم إلى سلازي مسكاخر زين ملائكة الله زين دك أنستيل الله مالتي بتاع مزجر مكوم نبيزح عمتات ندعي سلست عمتات زمهارم زسلطنم بزح واجز خفل اللهم كيدن ناي بسرات كنقولهم كلها خامني كالو زكون أي كلني كريستوس تسيء خلهم كلها نو كون أي كلني بيتروس كن إنداغوه كبرنا أملاك يكون إذا ناي بسرات زي ما خرجا قصلني آمين تأخذ لني خرجا قصلني هل ما بينو مالتي نبي نام قبل كبرنا كوي تأخذ بارس أني هو هاليلويا نملوها أملاك هياوي كبرنا كوي تأخذ لومي نذكره ده أمبر لومي تسا أملاك يكونن نملك كلاتنا كم زرد أنا مالتي إذا يرد سب أو زي يهولي لا يحسب أملاكنا جن قويتنا مدحنا يسوع كريستوس جن هياوي كبرنا أملاك يكون هياو زخنا أملاكنا نملك جابر سمس جن يكون يلن نسوت راح يكون بتعامل كرمكم نساتهم أرجعكم مثل ما قابر بارو مخانو بسلسة أكلات ترجعكم بملائكة ترجعكم بزين كدوسات أنس ترجعكم ببيتروس ترجعكم حكي ترجع جيس جن أوي كم تقول له تايجورن أي فلتونيم
أبي كم زلقنا عفلتني مقابري بارو خيرم بر كم تم حسوت زولو تسرقوا خيسرق وجزع حكينا كديو تسيريو سرقهم ديم كلا أكالي قبيرهم مجزعهم زع زفلت نجار اللدي مو يسوس كسقدين تستاوس تداخلكم أفتلوا قاسون جيل الله مسجزي أنصار كافتهم نايقوتا تختر تدك مزامر تخلته كاب تسفى قريصهم من قدهم ناي قدومهم مالتي خو عزو خلو أبنائهم إما هوس من قد خو عزو خلو ويتا يسوس كريستوس كعب أكل طبق كبرنا أملاك يقول نداتو كوزو إزبل حكيدو تسفى قريصهم نداتو كوزو خو عزو خلو ننو علوم ناولو تايم عطي ودي نحنا سيزو كله تسفى غيرنا نإسرائيل كبيجو يلنا كابز زلنا يوم عمو كابز زلنا يخبيد نجر كدحنا يلنا تسفى زغورنا يسوس ما يتخترف انداولو يواقعوا له سم أما أخلهم له سم ساعتهم يبقى عزل سمعنا يا بروخات تاين بال نائمنت قالات دنا نزارة ناي تسفى مقلات قالاتنا نزارة أبز حزق زي حكين تمال زغبر لنا بان ذكر تمال حزب ما كبرن قويت ياخذ حزب هايزوي نتقراي نحزب تقراي نعنا أبز نزلنا ناي كبر زمان يبكر من نازلو كابناي تمال زقد النجر لومي اللي نكنقركم كبرنا أملاك يقول أجوهم እግዚአብሔር ተመስገን ይሁን እግዚአብሔር ናብ ክብሩ ኸውጠናዩ እግዚአብሔር ተመስገን ይሁን ኮሚሎም በቃ ይሎም ይይትበል ይይትበል እግዚአብሔር ተመስገን ይሁን ካው በቃ እንዳዋቋም ብዛዕባ እንታይ ዋስኻ በይንኻ ጋሻ ዲኻ ከመይ ዲኻ ስኻ ዋ ይለኻ ይዲኻ ሎማ አንተ ዲኻ ካብ ሰማይ ነጥብካ በአየር ዲኻ መጽኻ አየር ይነብር እምበር ሎሚ ዲኻ ፍላይ ጌርካ ግዛዕ ይዝኸጉን ማለት እዩ ሆና دحر كم تفلتوا أنا بجزع بروح ندي قويت أمس أتوم كبلع تاز قويت أتوم آمين آمين نايتن ساي منفس زعها خبي بروحات نايتن ساي منفس زخبرك كتر حزن كبار اللي يكونن زتبتنا نجراتنا زعها خبي خبرن قويت أيكون آمين رو آمين رو آمين إخزيابير بقويت أبي يسوع كريستوس زتبتاتنا نجرنا تسفاق ورثنا زتبتاتنا أبيوتنا أبنورنا أمدرنا حكي أمدرنا بتري كل بزوجنا نجر بزوج زتبتاتنا نجر له بزمن فسزي بقول تابي يسوع كريستوس زتأكل يهون استيمانا إلكم العلو كبرنا إخزيابير يهون بنايتن ساي منفس أمدرنا زتبتنا نجر أمدرنا تسفات تقرط نجر أمرعتنا تسفات تقرط نجر نايزمنا لبزر كما نجر إخزيابير بزي لكريستوس يسوع زتسوع منفس تسفى قريتم كريستوس سواسو منفس بزي منفس زي نجرنا يتعاقب نجرنا يتعاقب نهيزمنا نجر يتعاقب نهيوتنا نجر يتعاقب ناقلقلتنا نجر يتعاقب بيسوس سمي يتعاقب ملكاوي يهون بروخات كن دايما أسيدنا خبزي حبيروم ناقلقلو وانجل كسوكو زمهرنا يوم زعونا يوم تبتينا منا مبتانا يقول كبرنا أملاك يقول إذا ما نفس زي يكمل بري بتنين جابر سمسكن يقول كيدو أكيوم جابر سمسكن يقول كيدو منهم كي ولا من تقلي سلم ترح نسوا مخانو ترح ترديهم أنتم تتحيز نيرو تغفيتو واو يلوم نحنا دقيم كن من لسنا لهم كبرنا أملاك يقول تبتينا ينقرن كن من لسنا نعم نختنا خن من لسنا نواجل قلت ناخذ من راسنا كن من راسنا نم كبرن قويتا يقول تماليسهم درو كويلهم درو لبنا يقاتلنا نيرو كترغلنا خلو كزاربنا خلصي اي كان وسطنا اي كاننا نيلهم اي كاننا هو كريستوس كزارب كل من ما يخل نسو كزارب كخلو نسو كزارب كخلو كريز ناي كريستوس قالات من ما يخل كبرنا املاك يقول نعطى مالسو أيوة من بتعمل جرم كم أيوة من صراح خارج هيوم تصورون يا وزير قال جابر كم ما أخلهم تصور إزبل نعوس عاوني تملسو كلام لا أيوة كبرنا أملاك يقول أتاتك على قوي تاخم يجري يقام تكا جابر سمسكن يقول آمين إذا مقرات يلقى ناوي واتكا يلقى ناوي واتنا يلقى نبيت كريستيان يلقى
نمرعتنا هلا سغزيبل هلا بدك جابر السمسكن يقول بدك ناو حواتهم بدك ناو أقلقلتهم آمين جابر بدك زبل منفس يلقى እግዚአብሔር ብድግ ዘብል መንፈስ ይልቀቀልካ እግዚአብሔር ብድግ ዘብል መንፈስ ይልቀቀልኪ እግዚአብሔር ተመስገነ ይሁን ብድግ ሃሌሉያ ብድግ ናይ ትንሣኤ መንፈስ ማዕዝን ክርስቶስ ስራሕ ካብ መቃብረቶ ሲዎ ነቶም ተስፋ ቆሪጾም አገልግሎቶም ገሪፎም ዝኸዱ ዝነበሩ እንባ አተሲዎም በክብርና አምላክ ይሁን ሎም በጌታ ኢየሱስ ክርስቶስ ስም ንናይ ትግራይ ቤተክርስቲያን ዘተስእ መንፈስ ይለቀቅ ከውድ ጋምናለ ተስተ ይለቀቅ ከውድ ቃሳለ ተስተ ይለቀቅ ሃሌሉያ እዚህ ናይ ትንሣኤ መንፈስ ጥቅሙ ክብርና አምላክ ይሁን ሃሌሉያ yes ከዶም ታው ከዶም ታይንዳወሩ ጸኒሖም ተመሕዋቶም ክርስቶስ ናይ በሐቅ ተስኢሎም ቶም ተጠራጥሮም ዝነበሩ ነተን ደቀ ኣንስትዮ ምእማን ዝኣበይዎም ክርስቶስ ናይ በሐቅ ተስኢዩ እንዳወሉ ብዛዕባ ክርስቶስ ትንሣኤ እንዳዋጉዑ ጸኒሖም ንጴጥሮስ እውን ጴጥሮስ ከይዱ አረጋጊጹ እዩ ጴጥሮስ ከይዱ አረጋጊጹ እቲ መቃብር ባዶ እዩ እንዳወሉ እንዳዋጉዑ ጸኒሖም ኖ ማዕዝ መቃብር ጥራሕ ባዶ ምዃን ንሕና ከዓሪእናዮ ሃሌሉያ ሆሚኖም ንሕና ሪእናዮ ምሳና ተጓዒዙ ካብዲ ካምና ልዕልና ይኸው ተመሊስና ሪእናዮ ብዓይንና ኢሎሞም ክብርና ኣምላኽ ይኹን ኣሜን እግዚኣብሔር ዕንትና ይክፈቶ እግዚኣብሔር ዕንትና ይክፈቶ እግዚኣብሔር ዕንትኻ ይክፈቶ እግዚኣብሔር ዕንትኺ ይክፈቶ ሪእናዮ ኢሎሞ መዓዝ ወረ ጥራሕ መዓዝ መቃብር ጥራሕ ባዶ ሪእናዮ ሃሌሉያ ሪእናዮ ኢሎሞ ክብርን ጎይታ ይኹን ኣሜን እግዚአብሔር ይመስገን ይሁን ካው ጎይታ ባዕሉ ከዓና ማእኸሎም ደበኽ ኣታዝ ጎይታ ጥዑም ናብ ማእኸሎም እንታይ ኮይኑ ደበኽ ናይ ጎይታ ኣዋጅ ድሕሪ ትንሣኤ እግዚአብሔር እስኒ ጎይታ ክብራው ክብርን ጎይታ ይሁን ሃሌሉያ ደበኽ ናብ ማእኸሎም ክብርና ኣምላኽ ይሁን ደበኽ ካው ብጣዕሚ ዝገርመኩም ጎይታ ኢየሱስ ክርስቶስ ድሕሪ ትንሣኤ ካው ኣፉ ዝወፀ ቃል እንታይ ነይሩ መስልኩም ሰላም ንዓኹም ይኹን ኣሜን ሰላም ንዓኹም ይኹን ክብሪ ንጎይታ ይኹን ኣብ ከቢድ እዋን ይቐልል እዋን ኣይኮነን እግዚአብሔር ተመስገነ ይኹን ምናልባት ካብዚ ሕዚ ዘለናዮ ንሕና ዝኸበደ እዋን እዩ ከቢድ እዋን እዩ ቀሊል ኣይኮነን እግዚአብሔር ተመስገነ ይኹን ስለዚህ ጎይታ ታይልዎም ሰላም نعهم يقول ترى أيوس تعتا متات ديو تايتا تايتا زدم تزنجو كميو أتابروقات زدم تزي قليل كي مسلكم نايزخونه بعد سلطان دمتي أيكونن نايزخونه قلقال خمس خماي دمتي أيكونن ناي كريستوس دمتي هاليلويا ناي كريستوس دمتي هاليلويا سلامنا غايون سلام نبيات كايون سلام نبيات كريستيانيون سلام نمدرنا يهون سلام نهزبنا يهون إذن تنسايا سلام متخاب طرح أغلا يكونن سلام يدل كبرن قويتا يهون سلام يدل دحر متخاب we need peace متخاب طرح أغلا يكونن سلام يدل سلام كعمانن كوكا يخلن كريستوس يزبكا خبرن أملاك يخلن كريستوس ناي سلام نقسيو مستعغاغو سلام نعهم يقول سلام نعهم يقول أتاتايزي متات دي نو لا منتاي متات رأين ندو كبرنا أملاك يقول رأين ندو تاتاي متاتو أنا با هاليلويا بروغات كريستوس تسيو آمين استدم صغم عواب بالكم كريستوس بلو كريستوس ورسي تسيي ورسي يس ناي كريستوس تساعي نعاقا سلاميو نبيتك سلاميو نبيتك كريستيان سلاميو نمدرنا سلاميو نمدرنا اقتراح يكونن سلام እግዚአብሔር ይመስገን አነባ ይልዎም እግዚአብሔር ይመስገን ይሁን አነባ ስለዚህ ረውሃ
ረብሓት ትንሳኤ ሰላም ረብሓት ትንሳኤ ዝኸበደካ ነገር ምን ክብላል ረብሓት ትንሳኤ ክብርና አምላኽ ይኹን ዝበታተነ ነገር ምእካብ እዩ ረብሓት ትንሳኤ ሰላም እዩ ሰላም እዩ እግዚአብሔር ተመስገን ይሁን ሰላም እዩ እግዚአብሔር ተመስገን ይሁን ሰላም ብጥይት ወይ ከዓ ኣብ ምድር ብተሰርሐ ነገር ኣይሕሎን እዩ ሰላም ካብ ላዕሊ እዩ ሰላም ካብ ክርስቶስ እዩ ሰላም ካብ ክርስቶስ እዩ ሰላም ካብ ጎይታ እዩ ስለዚ እዚ አዋጅና እግዚአብሔር ተመስገን ይሁን ሰላም አምላኽ ሰላም ክርስቶስ ብትንሳኤ መንፈስ ተአወጀና ክርስቶስ ሰላም ኣብ ህይወትና ኣብ ምድርና ኣብ አገልግሎትና በኢየሱስ ክርስቶስ ስም ይምላዮ ሃሌሉያ ክብርና አምላኽ ይሁን እግዚአብሔር ተመስገን ይሁን ሃሌሉያ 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 ኢየሱስ ጎይታ እዩ ራቫራቫራቫራቫራቫራቫይስ ብሩኻት እዚ ናይ ትንሳኤ መንፈስ ኣብ ዝጓኤ ኣሎ ኣነ ይትንክፈነሎ እግዚአብሔር ተመስገን ይሁን ኣነ ከምዚ ይኾንኩ እንተዘይተተንኪፈ ኣነ ብጣዕሚ የዝሑል ብጣዕሚ ማለት ነፍሰይ ይፈልጣየ ግን እዚ መንፈስ እዚ ኣለው እዚ ንዓኹም ዘዕልለኩም ዘሎ መንፈስ ኣብ ዝጓኤ ኣሎ ነገራትና ከትስእ ነገራትና ክልውጥ ብሰላም ክመልዓና እግዚአብሔር ተመስገን ይሁን ኣብ ውሽጢ መከራ ሰላም እግዚአብሔር ተመስገን ይሁን ብሩኻት ሓደ ሰባት ኩሉ መልኢሎም ሰላም ተዘይለ ታዋጋሎ ሰላም ዓቢ ነገር እዩ እግዚአብሔር ተመስገን ይሁን እዚ ናይ ትንሳኤ ብጣዕሚ ዝገርመኩም እዚ ረብሓ ናይ ትንሳኤ ካልእ ረብሓ ናይ ትንሳኤ እዚኣ ብደንቢ ስምዑን እዚኣ ብደንቢ እቶም ዝበልኩም ወሰንቲ ነገራት እዮም እግዚአብሔር ሎሚ ዝኸብደካ ነገር ካብ ህይወትካ አንከባሊልዎ እዩ ክብርና አምላኽ ይሁን እግዚአብሔር ዝበታተን ነገርና ደግም ናብ ምእካብ እዩ ዝብተን ነገር ኣይህልወናን ምእካብ እዩ ዝህልወና እግዚአብሔር ተመስገን ይሁን ሰላምና ብናይ ክርስቶስ ሰላም ልብና ዝተሓለወ ኾን እዩ ቤትና ዝተሓለወ ኾን እዩ አገልግሎትና ዝተሓለወ ኾን እዩ ምድርና ዝተሓለወ ኾን እዩ ኣብዚ ከዓ ብጣዕሚ ዝገርመኩም ቀፂሉ ታይሉ ጎይታ ናይ ተልእኾ ንፅረት ሂቦም ናይ ትንሳኤ መንፈስ ክብርና አምላኽ ይሁን ኣብ ኣርባዕቱ ወንጌል ኣብ ሰለስቱ ወንጌል እንታይ ኢልዎም ብጣዕሚ ዝገርመኩም ስልጣን ኩሉ ኣብ ዮሐንስ ወንጌል ወላ ኣብቲ ሉቃስ ውነለ ኣብቲ ማርቆስ ውነለ ኩሉ ረእይዋ ኢኹም ሓቂ ኩለን እንብዎን ብምልእታት ሰለስቲአን ምዕራፍ ኣብ ሰለስቲአን ወንጌላት ዘለዋ ናይ መጨረሻ ምዕራፋት ብዛዕባ ትንሳኤን ብዛዕባ ዝዛረቡ ዘለኹን እየን ዝብላና እንታይ ኢሉ ንፅረት ናይ ተልእኾ ንፅረት ነጊርዎም ምክንያቱ ዝተወዛገቡ እዮም ነይሮም ብዛዕባ ክርስቶስ ክሓስቡ ከለው ምስ ምድራዊ መንግስቲ ኣጣዊቆም እዮም ዝሓስቡ ነይሮም ከምኦም ለምሳሌ እቶም ናይ ኤማሆስ መንገደኛታት ተሪኢኹም ንእስራኤል ሓራ ከውፅእ ንእስራኤል ዳግም መንግስቲ ክምስርት ገለ ከምታት እዮም ዝሓስቡ ነይሮም ማለት እዩ ኣያው ኣብ ናይ ሮም ግዛኣት እምባሩ ስለትፈልጡ ማለት እዩ ብዙሕ ናውያትን ዋላ ሃዋርያት ከምኦም ዝሓስቡ ነይሮም ኩሎም ከምኦም ዝሓስቡ ነይሮም ካብኡ ታይልዎም ስልጣን ኩሉ ኣብ ሰማይን ኣብ ምድርን ተዋሂቡና ኣሎ ስለዚ ኢሉ ክዱ ኢልዎም ወንጌል ኢልዎም ንፍጥረት ኩሉ ታይጎሩ ስባሁ ኢልዎም ክብርና አምላኽ ይሁን ወንጌል ታይጎሩ ንፍጥረት ኩሉ ስባሁ ኢልዎም እግዚአብሔር ተመስገን ይሁን ወንጌል ታይጎሩ እስቲ ወንጌል ወሉ እስቲ ንፍጥረት ኩሉ በልስቲ ክሰብኽያ ወልስቲ እዚኣ ንፅረተ ተልእኮ እያ እዚኣ ክርስቲያን ካልእ ተልእኮ የብሉን ክብርና አምላኽ ይሁን አገልጋሊ ካልእ ተልእኮ የብሉን ክንዘባርቕ የብልናን እግዚአብሔር ተመስገን ይሁን ኣብዚ ምድሪ ነዚ ህዝብ እዚ ከም ቤተ ክርስቲያን ከም አገልገልቲ ዘለና ሓላፍነት ሓደን እዩ የማን ፀጋም ክንገላወጥ የብልናን ናትና ተልእኮ ወንጌል ክብርና አምላኽ ይሁን ናትና ተልእኮ ወንጌል ናትና ተልእኮ ብስራት እዩ ናትና ተልእኮ ክርስቶስ ስለ ኃጢአትካ ኣብ መስቀል ተሰቂልልካ እዩ ዕዳ ኃጢአትካ ተኸፊልልካ እዩ ሎሚ ብክርስቶስ እመን ክትድሕን ኢኻ እዩ ክብርና አምላኽ ይሁን ጎይታ የፍቅረካ እዩ እግዚአብሔር ተመስገን ይሁን እዚኣ ተልእኮና ከማ ኢልዎም በቃ ኣብታ ዋላ ግብረ ሐዋርያት ምዕራፍ 1 እውን ተሪኢኹም ሓቀይ መንፈስ ቅዱስ ናባኻትኩም ዝወርድ ሓይሊ ክትቅበሉ ኢኹም ካብ ኢየሩሳሌም ሰማርያ ይሁዳ ክሳዕ ወሰን ምድሪ ታኽትኮኑ ኢኹም መሰኻኽረይ
مسخاخر سبات كون يبلا مسخاخر كريستوس عجبت سبات كون يبلا عجبت كريستوس كبرنا أملاك يكون أقلقلت كريستوس لومي بتعال بك أشجار إيه بمدير زواجي إذا وانجلزي بايزي كلن تناو مدحان زوي كبرنا قوي تايخون كمين وام بكا كمين وام أوزون كمي أفتن سلسين وانجلات زلوا نمترش حساباتون كما أنزلوا جابر سمس جنيهون أفتى جبر حواراتون كم يزلوا سلزي نايتن ساء رواحات حدا زخوة كان يقطع يقرر لك ينكوال لك كبرنا أملاك يقول كال استبتاتنا نجر تسفى بمقراص نيمان نسأجام جراز أتوه نجر تاي يقرر لك يتأخذ لك جابر سمس جنيهون كال مكاو راح أقول سلزي خونه نايم ولوكوت سلام يفسس لك آمين تلقوا خا نصري يقرر لك نصري ناي بيتكسان تلقوا ناي بوليتيكا تلقوا زلوا بيت كريستيان يلن ناي ونجل تلقوا خمر ناي بوليتيكا تلقوا زلوا أجل يلن ناي ونجل تلقوا خمر كبرنا أملاك يكون جابر سمس جن يكون أمين دو بقى نصري تمدوا اللهم بزز تمدوا الخاخة نتوم استمدوا اللهم حدا قوم يخونوا نصلي اللهم حكينا نحن عدم تلقوا هنا ونجل بتلي أجل قلتي بتلي مجبتي بتلي ونجلاويان بتلي نبيات بتلي حكينا ممهران قال زوم حمشتو أوفيس زبالو بتلي عبز مسمر سبيشال كولينج زبال زلنا يما نتسقى متر قطي خاونجيل خبرنا أملاك آمين حرشات رقيسكا حدا حارس تايم هالو أول كحارس كل تشكا نداون رقيسو مالتي هم ورقيس خاونجيل تعيي أفتي زرقيس يقولنا المالتي جابر سمسكني آمين دو يسوع كريستوس قويتايو هاليلويا تسينا خنصلينا قويتاي بارك 30 دقيقة يسوي خان 15 دقيقة باستر